السلام عليكم. قلتي السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا وسهلا بكم في ربوع أرضنا الغالية وفي مصرنا الحبيبة. يعني أنا نفسي أتوجه بأسماء التعازي لكل يعني أهالي السعودية الكرام في وفاة عليه رحمة الله أبو مرداع عبد الله القحطاني عليه رحمة الله وسلامه، وربنا يا رب يعفى عن الدخيل إن شاء الله ويقومه بالسلامة ويطمنا عليه وعلى أبو حصة بإذن الله. إن شاء الله ربنا يتم شفائهم يا رب بإذن الله الكريم. بنتابعوا الأخبار الحمد لله، مطمنين من الإخوة الأعزاء على أبو حصة وعلى الدخيل، ربنا يا رب يطمنا عليهم. خالص عزائنا يعني لكل أهل حائل في المفقود الغالي حبيب القلب عليه رحمة الله وسلامه. الله يرحمه ويحسن إليه أبو مرداع، الله يرحمه يا رب ويعفي عنا إن شاء الله ويغفر له ما تقدم من ذنبه وما تأخر. عمل طيب وعمل طيب وكريم وجميل ومحبوب، ويعني يكفي محبة الناس وأمة لا إله إلا الله اللي اتفقت كلها على حب أبو مرداع عليه رحمة الله وسلامه. ربنا يرحمه يا رب ويحسن إليه. نسألكم قراءة الفاتحة عليه رحمة الله وسلامه. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين الرحمن الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، آمين. ألف رحمة ونور عليك يا أبا مرداع، ربنا يتولاك ويرحمك ويحسن إليك ويصبر أهلك ووالديك وكل ذويك يا رب ومحبيك. ربنا يصبرنا يا رب إن شاء الله، ونتمنى الشفاء يا رب العالمين، ويطمنا إن شاء الله على محسن والدخيل ويرجعوا إلينا بإذن الله سالمين طيبين. وألف ألف شكر لكم، ربنا يصبركم إن شاء الله ويرحمك ويحسن إليك. مع السلامة.